وڃ مئا وڃ، نياڻيء جي واهر ڪر. جيڪڏهن سجاول وٽئون نواب نياڻيء کي موٽايو نه ته هن کي ڳوٺ ۾ به ڪونه آڻيندو. واٽ تي ئي قبر کڻي اسان نياڻيء کي پورو ڪري ڇڏيندا. هاڻي بچي ٿي جا مري ٿي بچل، مون ان کي موئي سهائي ڇڏيو، منهنجو هاڻي ڪجهه به نه وڃي. تو جهڙو ظالم پيء هن دنيا ۾ ئي نه هوندو. نياڻي دشمنن جي هٿ ۾ آهي ۽ تون هتي گهر ۾ ويٺو آن، نڀاڳا! اتي مان ويندس نه ڪو فرق ڪونه پوندو اتي نواب خان جي هلندي نواب خان جي منهنجي ڪير ٻڌندو ها مان ڇا وڃي اتي ڪيان منهنجي ٻڌندا جيڪڏهن تنهنجو نه ٻڌن نه تون ڀلو سائين کڻي هن جي جهوليء ۾ وجهجانء ڪيئن به ڪري ليما نياڻيء جي زندگي بچائي وٺجانء جيڪڏهن اها غيرن جي وچ ۾ ائين ماري وئي نه نياڻي ته اسان کي قبر به جاء ڪونه ڏيندي. قبر ۾ جاء ملي جا نه ملي ڇوري جي پويان مان ڪونه ويندس بچل ڪونه ويندس ڪونه ويندس ڇوري مري ٿي جا بچي ٿي اها ان جي قسمت. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.